السلام عليڪم چاچا. وعليڪم السلام ڇا حال آ پٽ خوش آهين به خير آ. ٺيڪ آ مون تون ٻڌا ڇا پيو ڪرين اهو. هي ابا فيس بڪ تي دنيا جون مڙئي خبرون چارون پيو ڏسان فيس بڪ لائيو آهن بابا دنيا گڏ آ ني سمجھ. اهو اها خبر ٻڌئي ڀلا اهو عمران خان وارو. ڪهڙي خبر عمران خان. اڙي ابا پڇ به نه عمران خان وري ڇا ڪيو چئي اهو ٽيم جيڪو ڪرڪيٽ اهو جيڪو کيڏندا آهن نه چئي اهي بس هاڻي مٽائيندم انهن ۾ حال ئي ڪونهي. حال ڪونهي مطلب هارائيندا آهن. هارائيندا چوي ٿو. بس نه حال ٿن نه ڪمرو ٿن چئي هارائيندا آهن هاڻي انهن کي ڪڍنداسي وري اها ڳالهه به ڪيائين چئي مان پاڻ به هاڻي کيڏندم. هاڻي ڏس نه پنهنجي گهر ۾ ڪراچي ۾ هارائي ويا سري لنڪا جهڙي هلڪي ٽيم کان. جاٿي ڪاٿي هارائيندا آهن عمران خان چيو هاڻي مان پاڻ کيڏندم. نه عمران خان هاڻي ڪيئن کيڏندو اهو ته پنهنجو وزير اعظم آهي. وزير اعظم بس وڏي ڳالهه ڪرين ٿو انهي چيو انهن ۾ حال ڪونهي ته پوء هاڻي ڇا ڪجي انهي کي پراڻو دور ياد اچي ويو 92 وارو ورلڊ ڪپ. يار ڀلي هجي فياض تون ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين انهي جي عمر ڏس هاڻي هاڻي انهي کان بال هلندو بيٽ هلائيندو ڇا ڪندو. عمر سان ڪهڙو واسطو هو ڪمپيرنگ ڪندو هو معنيٰ جيئن ٽيم کي سنڀاريندو هو نه. اڇا معنيٰ ايز اي ڪوچ ايندو. ڪوچ ايندو ۽ ٿڪ بجو به ڪندو ٽيم کي. ٽيم کي معنيٰ حيا بي حيا به ڪندو. ڇو نه ڪندو. جيئن هو سرفراز وڪيٽ جي پويون بيهي چوندو آهي گاريون ڏيندو آهي کلاڙين کي ائين ڪندو. ها ائين نه ڪندو هنن کي گاريون ڏيندو ٻين کي هاڻي ڪير ڏيندو هاڻي هو ته صفا بيوقوف هو. ڀلا ٻي ڳالهه ته ٻڌاء ها. هي جيڪو پاڻ وارو وزيراعظم ايندو ها. پنهنجي ٽيم کي ڪابينا کي به وٺي ايندو جيڪي چونڊيل جيڪي ٻيا نمائندا آهن ڪو ايم پي آ ڪو ايم اين اي آ ڪو وزير آ ڪو مشير آ سڀ ايندا. اڙي اهي نه بابا اهي نه هي ٻڌو آ ته هاڻي مختلف صوبن کون ماڻهو کڻندو هاڻي اهو به هاڻي مان ته صفا هاڻي ڪنهن کي ٻڌائجانء نه اهو سنڌ لئه به ٻڌو آ. ڪوڙ آ اهو ڪوڙ آ جڏهن کان پاڪستان ٺهيو آ اڄ تائين ڪو کلاڙي آهي سنڌي ٻڌا اڄ تائين ڪنهن وزيراعظم کنيو آ. متان کڻين هاڻي ٻڌو آ پوء هاڻي اعتبار ڪر نه. اڙي بابا گذريل دفعي توکي خبر آهي پنهنجي علائقي جو هئي ڪير ايم پي اي پنهنجي علائقي جو جيڪو وڃي چونڊيو ان کي پنهنجو راندين جو وزير ها پنهنجي علائقي جو هيو گهوٽڪي جو ها گهوٽڪي جو اهو به نه کڻي سگهيو نه اهو ها هيو نه اهو به نه کڻي سگهيو هاڻي هي ڇا کڻندو پي ٽي آء وارو نه نه هاڻي اميد ئي نه رکي ني مون بس چيائين چيائين مان کڻندم هڪ سنڌ مون کڻندو هڪ نه هڪ ضرور کڻندو. معنيٰ هي ڪو ايم پي ايم اين اي کڻندو. ايم پي ايم اين اي نه رانديگر کڻندو رانديگر. اڇا اڇا معنيٰ بيٽنگ جي لاء يا بولنگ جي لاء. ها باقي ائين هاڻي ايم پي ايم اين اي هلي راند ڪندا اهو به ڀڄائي ڇڏيندو آن. پر ادا هي نئين ٽيم به ٺاهيندو پيو آهي عمران خان منون ٿا کڻي. انهي ۾ پوء ڪو حال هوندو يا اهي به حالن کان بي حال هوندا؟ ڇا سمجهين ٿو تون؟ سمجهان ٿو. ها نه هڪ تون ٻاهرون ٻڌي آيو توکي خبر هوندي نه ڀاء. آهن ته الله ۾ اميدون هنن ۾ ڪونهن. معنيٰ هنن جا به حال ڪونهي. لڳي ڪونه ٿو پر الله ۾ اميدون عمران خان متان. يار مان کي هڪ ڳالهه سمجهه ۾ نه آئي هاڻي ايڏا وڏا ڪوچ ٻاهرين ملڪن کان گهرائن ٿا سکائڻ جي لاء. ها. مان کي توهان بيٽ نه ڏيو، کجي واري لٺ ڏيو، ڇڙي جيڪي چوندا پاڻ سنڌي ۾، انهي سان مان ڇڪا هڻان. هي پاڻ وارا ڇا ٿا ڪرين آخر؟ الائي گهڻيون ان ڪري فيسون ڏيندا آهن، پگهار لکن ۾. ڇا سيکاريندا آهن اهي اچي ٻاهريان جيڪي ڪوچ ايندا آهن؟ سيکاريندا اهي آهن، پر هي نوٽ، نوٽ ملن ٿا نه انهن کي، پوء تون کجي جي بيٽ سان ڇا کيڏندين؟ نوٽ. مال جو ڪمال آ. مال جو ڪمال. بابا ڏسون ٿا اڄ توهان واري نئين ٽيم کي پر اهو ته ٻڌاء توکي ڳالهه ڪنهن ڪئي آ. هي پاڻ وارو ناهي اهو ارشاد جيڪو مستانو. ارشاد پاڻ وارو. ها ها. هاڻي انهي جي آسري تي مان ڪيئن ٿو مٿو هڻائي. مان فيس بڪ تي الائي ڇا پنهنجو ڪهڙو ڪم ڪيان پيو معنيٰ انهي ملنگ جي آسري تي هئين. ملنگ اهو صحيح ڳالهه ڪيو هوندئي. انهي جي گهر ۾ هلدي آ ڪوئي ٻڌيس ٿو گهر ۾. انهي جي آسري تي. انهي جي آسري تي. هل هل لاهه تون. خبر ئي ڪونه. لاهه تون لاهه.